سيدي ربي يا بابا الشيخ يا سبا ساكت سناوي يا بابا الشيخ ما يبغى سيدي الزلف لون السوفيس ون راديو جاسكا تدويل في 63 صنف رهيب نغال غورون نكون في رفيقي والسيد وياد عندنا ويتصاد النفس دونك ساكي ما كنت نمم نبيد كري سلن عندنا هضره في الماتشكين عندنا هضره في الماتشكين اي لاعب نتم دي ذاكي اوكرينا لي ويتيام دو فينال دو لا كوب دو لا ليغ دونك قيمه ديالنا عندنا غربه سيدي ربي قبيلتي تفرح فيكس الوسواس عسخرت الشضاح في تمس غايولي واس قبيلتي تفرح فيكس الوسواس عسخرت الشضاح في تمس غايولي واس الله جي سكات ترباح رجل جرولي نزل كاس جي سكات ترباح رجل جرولي نزل كاس يا بابا الشيخ اسك وسكت سناوي يا بابا الشيخ ما يبغى سيدي ربي يا بابا الشيخ اسك وسكت سناوي يا بابا الشيخ ما يبغى سيدي ربي يكا دونك الزول في لون تيكلتي السنات تي قادي وقادي غادي يتابعني وقادي غادي يسمقون وقادي يسكومونتين دونك قبل ان وزون يسالون كان عندنا واحد الحاجه دوالة في اللاس بون سي بور رابيل يظلي نشوف غد بلي كوم كوا لي نوفيل ريكري سي لا بروميير انفورماسيون لي 3 نوفيل ريكري من دانيال السين هارون علي وكذا غانم فؤاد ils sont qualifiés mais voilà les commentaires de la page officielle sincèrement ça fait mal au cœur de temps en temps je me dis est-ce que vraiment c'est des supporters de la GSK اللي هضرنا نشتكينا هذا وياضنين qui se cachent derrière de faux profils de la FAF vive la FAF merci la FAF c'est de l'argent c'est l'argent de la GSK c'est la GSK qui dit bien ils sont qualifiés on n'a pas à rentrer dans les détails l'argent c'est l'argent de la GSK c'est pas l'argent de la FAF ni l'argent de la Ligue ni l'argent de qui que ce soit, c'est l'argent de la GSK, c'est les droits TV, c'est une avance sur les droits TV. On a le droit, la GSK a le droit de demander ça. Donc il n'y a pas lieu de faire, au lieu d'applaudir la qualification des 3 joueurs, c'est bon et tout. Merci pour la FAF, non mais tout ça, ça ne rime à rien. Si vous voulez, la polémique, c'est une polémique stérile. GSK sur la bonne voie, qualifié en quart de finale de la Coupe de la CAF, les 8e de finale, تمدي كاين السلام تمدي كاين عندي اون كار دو فينال لا كوب دو لا ليغ دي شامبيون كلا دي قاشوش تكساون دونك الى قد الهيد كندوى نشتكي غنتقرا دوك من وراكي رانا لي بتي غادا الحال ولا غير اللي بون كاين جو سي ابيتوي لي كريتيك اوبجيكتيف يا با دو سوسي تو مي اللي تسولا لي كومونتير ني سانسيرمون زري غير جو نسي با جو ناريف با ا كومبروندر بالك كاين غلطان بالك مي دونك انا عديت كان رابلي دونك قبل نبداو انا ندير لا روبريك اوان وين دونك باش نسيو لي البريزيدون دو لاسوسياسيون اميكال انترناسيونال اميكال انترناسيونال دي سوبورتر دو لا جيسكا او كندا دونك باش نسيول دونك نكمل كري سالن دونك نكمل كري سالن ومن بعد نسيول يوسف مرزوق وكي ذا سلواي سي لو بريزيدون دو لاسوسياسيون اميكال انترناسيونال دي سوبورتر دو لا جيسكا سيكسيون كندا دونك من الميكاني ستالين بيرونس يبا سو بريزونتي يبا بريزونتي البيرونس دا غديني شو خدمن اني غربضون دا شو البروجي نسن ادسفهمن الى سوبورتر لا جيسكا انجمالا دونك نتكمل دونك سي سالن نغد ظلي تدويل تنقاروت لا جيسكا تخدم تدويل تنقاروت اما كنت زرا ممكن السكين اتسلاب اكد النهد لي 8 دو فينال دي ستاد دو 1 نوفمبر في 10:30
Donc, خدمت مليليتو هكي تنقالوت إيطالي. Donc, il y a eu les 18 convoqués. Là-bas, il a convoqué 18 joueurs. Parmi les 18 joueurs, l'un des 3 nouvelles recrues. Donc, je peux vous les donner les 18 rapidement. Donc, نساء بن بوط حديد، نساء نشاط كروم، أيت عبد السلام، بن شريفة السويد، رايح، بن عبدي، بن شعيرة، أقسي، غانم، مدان، هارون، بن سايح، Boulhaya, Toubal, Boualia. Donc voilà, donc il y a 2 jeunes, on remarque sur les 18 équipes, il y a 2 jeunes, Nechat qui revient, où il est vers le match, donc il n'a pas été convoqué, qui a été la liste, Msad Arnir, Boualia, qui est tout le temps convoqué, une grande réussite avec la GSK Mensa, Melim Doukali, Sambad Nechat, ces 2 jeunes du cru. دونك ان شاء الله تم كان وليتي ملي تيشبح مليح مليح ان شاء الله تكون يسوي نسيل جانا بيان سور لا كنكون ماركين ان شاء الله انا ديون كار دو فينال ديني السلام نخدم فما غير تم تاكين دونك لو ماردي دونك البروغرام تكمل البروغرام دونك لو ماردي بروشان زرم نلعب الماتش كي غاساكي ماردي 48 heures après نسال الماتش كونتر لو ام سي او du stade du 1er novembre à 22h30 c'est une journée du championnat avancé donc تنلعب. Après le match avec l'MCO, le 15 mai, à Tunis, donc à Tunis, le 16, on lève le match aller des quarts de finale avec le 16 Sfaxien Viena Worsen. Donc le match retour, il se jouera le 23 mai à 17h, dès le stade du 1er novembre, à coup de Sfax. Donc c'est un programme chargé qui s'ajoute GSK. Nous allons les 18, Inch'Allah, la liste elle est vraiment bien remplie. Miourer Nzaden, si vous êtes ils étaient concentrés, nous allons concentrés. خدمنا شبحن نسرم نولي ثمليليت إزادن إفاز نتم دي ثكير إن شاء الله نكاليفيه. Donc voilà, Youssef Marzouk, c'est le président de l'association amicale internationale des supporters de le Canada. Donc c'est le Sawel Marzouk, Youssef Marzouk. غادي يهضر شويه في لاسوسياسيون انترناسيونال كاين دي سوبورتير دو لا جي اس كا سيكسيون كندا باسكو نهضر اوكو وين اوكو بريزيدون لاميكال دي فرنسا رشيد الشرفي نهضر اوكو وين سعيدون دي لي زيتازوني الساكي نهضر اوكو يوسف مرزوق ديال كندا. الو الو زول فلون اخر الزول يوسف يوسف وي كيتسيلي يوسف كيتسيلي لكندا صافي الحمد لله. دونك كنيني مرحبا وي الخير في الاول لا سلامك ديكلاري دونك كنيني مرحبا سكا راديو جي اس كا دونك الا قد نفكر وقاد غادي يسمح حسن وقاد تابعن بلي كتشيني لو بريزيدون دو لاسوسياسيون اميكال انترناسيونال دو سوبورتير دو لا جي اس كا سيكسيون كندا دونك من ميث بلاسيم لاسوسياسيون نينوين دونك مولي شغلي في مرزوق قبل نبدو في لاسوسياسيون اديني انواع مرزوق يوسف مرزوق. يوسف مرزوق دونك ديون اديوسان الجزائر ديك الشيء قفيليا استاذ قالت من ديك الشيء درتي ودوريجي وي استاذ درك كندا 2010 سميت قول غير خدمه لي فورماسيون نورمال دونك كوم تو الموند خدمه اون فورماسيون اون ايديوكاسيون انسينيومون في ولا صغاريه ليكول بريمير دوبي 2013 فوالا في القلا نسزن قداش راني سيد دادنا ويا سيوسيان سورتو فين يعني جاس كان نقدروا دوبي 2020 la crise sanitaire qui donc touché à les clubs voilà donc justement قبل انا وضع يوسف باغ ديني مازال ما غاد بريزونتي البيرو يعني باسكو ماشي واحد اللي كيتخدم الساعه وقاد دونك لا كومبوزونت دي بيرو يعني وقاد يخدمني ذاك ثاني تبريزونتي هذا كان ثاني السنن مفرجن وقاد يحمل لا جيسكا اترافير لو موند كيعطيك الصحه نكون اخلاق مونريال البيرو نغا مونريال باغ اكزومبل صدغا او سيك مونريال نور خدمه كلافال كافيك خدم من البيرو كاين كريتي لو دومي
C'est une section Canada. Donc, elle commence le trésorier. Le trésorier, وين الصح؟ واحد التهريم تاع نكومونسي. Alors, Mohamed Medkour, le secrétaire Mohamed Abou, l'adjoint Saïdoun, le président Youssef Marzouk, l'ancien vice-président, il est vice-président Nabil Mqraoui, il est dernier Hassan Amer. Donc c'est ça la composante du bureau de la section Canada où il va nous contacter donc نسلم في السن 19 سنين نزول د حمايه انك لي ممبر سني ثاني ميرتن وين ما ديك تشيني مدني ثنين l'initiative qui donc à d'abord je suis à place 5 pourquoi comment qu'elle a été créée qui vous a incité à créer à lancer cette association section Canada bon en collaboration avec l'amicale internationale des Français des supporters de la GSK. كي قال الحال دونك سميني تكرين لاسوسياسيون فرنسا هاد بروفيتير جوستومون سنسيو سلامي هو سنيني غاتيك نصحها مليح سي غراس ا وين لا سيغيا سدو كلنارد يبدو كان غير لانك فرنسا زاد دينا والله ما كنس قارن في الفساد ويثورو سميت خلق لا سيكسيون فرنسا ديك نزرات فقط لي ريزو سوسيو كونتاكتيتن الا مثلا رشيد شرفي تاع لوكاسيون تسايق لان بورت بارول دونك الكونتاكتي سي سنحكي لي لين يسن نكريد لا سيكسيون كي كندا كريد لا سيكسيون لي زيتازوني في امريكان فوالا دونك جي اسكايد يسولن ند قدر لا قدر نوجد انزل نخدم كاين صغورنا تناول. Donc, est-ce qu'il y a des adhésions déjà? Est-ce que vous avez des adhésions? Est-ce qu'il y a des gens, il y a un engouement? Est-ce que... Mais les كلام شو تخدم متورا شو البروجي وين غير تبغى ما تصاوب ماني غير تبغى لا سي الميم بروجي كو لا سون ني دي فرنسا. سي لا ميم اسوسياسيون ديونا الكونت ديونا كوني ثورا اكدينير مزيون الحوار مليح لاسوسياسيون هاكي نسعى لاباج فيسبوك نسعى الكونت نسعى باغ لاني قال لك خدمنا ديجا لي دون شو نستخدم لي بلاتفورم كلان الو سو باغ اكزومبل فرنسا سي لي زابوني غير نسعى كندا يدي كان ديجا يدير من كان فيا لابليكاسيون الو وي الو يعني كوني داكي غورنا خلاص ثورا كان نتسال اد نكريا ان كونت انو غادي نسعو لابليكاسيون غادي كوني داكيا نسعو غوفوند مي كندا نسعو باغ اكزومبل نرنو باي بال اللي يمدو كان غير امريكان رنا دو سيكسيون باي بال دان ويغي وي دونك il y a un autre moyen où il va ندي عيون dernier sous forme de cash dernier إلا ويا ذا شو مازال نسعى نقول كان ذاك يفوا افوار ان كونت بانكار نسعى لي دير لي غتفكان لي رونديفو غتفكان او نيفو دي زاجونس بعدين شويه سي سكي نوز امي كوم دي باتون دور يعطلق شويه مي سا فياندرا ونتعطي لها هكا سمانه ماكسيموم 8 تا 10 جور اني لي براي انوجد في لاباج فيسبوك في الديا وين يبغى نغدي كونتاكتي وين يبغى نادي شجع دارني ما نملي لي با بروبليم قلق اوني باراي خاطر سي اون اوتر كابيلي قلنا كندا ولا كوميونيتي القبائل ثلاثه تجدين انا خاطر تجهد مليح داكس لي اسوسياسيون انجليز داغن كنا قلنا كوماسي نكونتاكتي جوستومون نبغى نعدي فيا لي اسوسياسيون انجليز ديجا سورت انا خدمت فوالا بور سوا سوسيال واي كولتوريل فهمتي نهار كويسه نهضر كويس سنتكني باك pour une coordination une meilleure coordination تمزرمو كيراون نتمزر كيران يتسيلي توجور الكونتاكت سي تري بروش شو كانت لا فيك لا كوفيد 19 c'est toujours en ligne malheureusement on peut pas se rencontrer en présentiel mais le contact il est toujours il là ouais
خويا وندير تنمرتن وين يوسف دونك جو بروفيت دو لوكازيون كنسيني نسلم الناس ولد حمايني رشيد الشرفي كي بريزيدون دو لاسوسياسيون اميكال انترناسيونال دي سيبور دو لا جيسكا دي فرنسا من البوسي كيف دونك من البوسي وكذا عمر مراد دونك ويغاني كي اكد ويغي قد شنو كليا عندي امريكان سني جيكو سعيدون سمير يمدو كان اكل مالان سني تنمير ستوسدا on vous remerciera jamais assez là jusqu'à vous ne remerciera jamais assez c'est un nouvel élan de solidarité vous avez pensé à cette initiative c'est une très bonne initiative inchallah نكمل ان شاء الله لا جي اس كا تصفر حسك وسكين نفرحوا كليا تسوالي من لا période c'est une période très très difficile qu'on traverse donc il y a eu cet esprit de solidarité avec le قبائل وقاعد يحمل جاسكا donc il y a eu des initiatives comme ça c'est des initiatives à encourager وقاعد يغدي سلم مرة donc il peut prendre la tâche pour le moment il y a 3 ثلا l'association دي فرنسا ثلا ديال الكندا غولون قلك وغولون بلس ثلا دي les États-Unis سعيدون donc سام les pages Facebook سام وقال دي les États-Unis tout est fait donc ils ont une page Facebook ils ont tout ce qu'il faut ils ont donné donc نكونوا سام la page Facebook donc كاش تصرا جمعة تخدم يوسف يومين كذا لي ميديا ساعات ديجا لا باج فيسبوك ساعات السيت انترنت aussi donc c'est vraiment bien عطيتنا الصحة ils ont vraiment avancé نخدم غدا نابيل جوستومون ملي غاسني الغاشي كيف غنادي في كنيدري من غادا عاونين ثورا زمر الناس خدمين لي بلاتفورم كلانك امريكان زمر الناس خدمتني كلانك فرنسا داغن اون اتوندون نسعو نكون لي كيغور لي زابليكاسيون دونك لي جو فوند مي كيف من لي ستاتوني ثورا لوبجيكتيف نغمز والو بيان سور ايفان سي فريمون انسي هاد لا كانيوتنا غير انقرض مليحه الغاشي باش غدا عاونين باش نخدم لي زابونمون باش غنى لي كارت نستخدم لي ميم كارت يستخدم لي ستاتوني لان ثلاثه يا طرو فاصون باش لي ابونيون دونك يزمر لي خدمه انا بونمون 3 دولار انا بونمون 5 دولار انا بونمون 10 دولار وي سي اون موا si tu veux faire un abonnement annuel donc ça va être 30 dollars 50 dollars 100 dollars à l'année on garde toujours les mêmes cartes إغلانك américaines راه نستخدم كون لي كندا غادي نجمع لو ماكسيموم دارجون جوستومون باش نعاون جاسكا إغلان راه تلعب ونيفو افريكان تلعب لا كوبس تلعب الشامبيونا الا قات نعاون مع حوايجنا الا غدا فين فريمون السنغال سي لا كيل فو اجير ماشي سي سا Donc, c'est une très bonne initiative. On vous remerciera jamais assez. La GSK, c'est un peuple derrière. La GSK, donc, ils ont pris conscience. Le peuple de la GSK a pris conscience de la chose qui est surtout de la période de Covid. Et puis, les vannes ils sont fermées un peu partout pour le club. Donc, les supporters, ils ont eu l'idée de lancer, de faire des initiatives du genre. C'est une première, c'est un exemple. D'ailleurs, nous connaissons la locomotive du football algérien, nous sommes un des géants d'Afrique. Donc, les exemples sont toujours sur la GSK. نكمل تقولي ذكي أقدينا تنمرت يوسف تنمرت نوني وين خدموا كلي دونك سوصلنا كسلام يمدو كلي يصحاب البيرو يصحاب الكندا مات نجمع مات مزرملينا ما تبغى درنا هاك جاد دينا اولين قالوا سي ان ابيل افير سي ان ميساج ا باسي الصوت يعطيك الصحة ثاني ميرسي اختيني ثاني ميرسي وين نخدم لا كويس ندير لي زيفون فريمون جي اس كا تفكير دان تري بون بيلون على الساعة مالغري لا ديفيكولتي مالغري لا كريزي فين نهضر توجور مي تنفرح فريمون ترتري لوان نسالمس تكمل تافونسي ماك لا كوب ماك ماك الشامبيونا نكونين Marros, mais on a confiance vraiment au travail qui se fait au niveau. On encourage beaucoup le bureau qui est présentement. Il des efforts مليح. إن شاء الله هذا كملنا كيا. On les encourage. بروفيتير جوستومون السي ولا دونك سلامي وصحاب تمورتنا كويسه في القفايل في ديك الشديره بريسيزيمون تنميرتك يوسف دونك هكا غنقيم اون كونتاكت دو فاسون نتمساول راديو جي اس كا ثاني غورك دونك من ميكي واد السي ولاد مرحبا يساك
Donc, sans tarder, je ne sais pas, on va appeler un autre. Donc, on va... Allô? Allô, oui. Azul. Oui. Azul, Radio GS كودك Azul فلاك لا سمينك. الزول فلاك يا جماعة. عبو أخي. هذا محمد وي. Comment ça se passe? Bon, نطرق على محمد. لا سلامك يا محمد. كشيني c'est le secrétaire général de l'association amicale internationale des supporters de la GSK section Canada. Donc قلنا نهضر كود يوسف مرزوق وكو البريزيدون سلوي l'association. أول غورك كان واد محمد عبو. Si tu peux te présenter كشيني عقلك secrétaire général. ثمرت يا جماعة سلام. ثمرت ما تفكير ثاغونيت ولكن ادنا انترفوني دي ليميسيون عاقيني بون محمد عبو سي ان سيتوايان قالولن يفدر في نفس محل ثاغيوان تمازير سي الاربعه تيراث باردون دونك بون غروسو مودو هذا محمد عبو Oui, oui. Donc, Mohamed Aboud, donc, je suis le secrétaire général, le président, et je l'initiative est-ce qu'il y a des adhésions, est-ce qu'il y a parce que ما كان زرت 30 en France وبعد les États-Unis ترنم تكون وين دونك جوستومون الفغين ذا مقران يسوين ذا مقران نتوالي غرزات ما هاف اي غراء ان سيوا غدنا وين لا جي اس كار ذا غير مونريال pourquoi ne pas organiser des stages يوك l'impact de Montréal pourquoi ne pas ramener aussi les jeunes المزيانين les ارذاقينين ار مونريال يا لاسكواس pourquoi وتروحون aux États-Unis à travers le monde خاطر يسوينا ذا كان l'amicale, elle va essaimer à travers le monde, l'Allemagne, la Belgique, l'Australie. Et puis, l'initiative qui est français, à qui je profite de rendre un hommage bien appuyé الشغل اللي يخدمن الشغل راه يقولين المزروي الشغل يسال القيمه ثم قرات الشغل يدفين يدبوين دوين يدجان لجدودنا سنيني ثنمير ثم قران دونك سي سا نسرم بين رياسيمين à travers le monde entier يوكنين اني لي تكمل كي الفدا يوكنين دناوين فوس تللت يثربع ثقين لا جي اس كا اللي يتسيديرن وغورن امقران يتسوى ثقين الانتايشين الساكي دونك تنمرتك محمد دونك ما تبغى درنا ان بتي ميساج بور توصل السلام يمسو حال يرجن واسمح لوداسي ارسم الوداسي فوالا وي بون تسليم غير كلين تواشولت كدوراو تدرتيو سورتو غير كلين قبيلين عندما لان لو ميساج نو le plus important que j'aimerais appuyer, c'est un message, c'est un appel du cœur à tous les Kabyles, يوكي قبايلين يتساوين قبايلين تقول نسن يوكنين أدفكن فوس نتللت إذربات لا جي اس كا دي لي مومون ديفيسيل أجين لا كريز أجين يحوزن أمازال يركولي يحوزن يو كثير بويا ذي دوني في بارتيكوليرمون نكونين تربات لا جي اس كا سولون يسال النير دي تسن ذاكن même les sponsors ils subissent des pressions pour ne pas aider Thervathin la GSK. Donc كدني ذاكن Thervathin la GSK سجين حاشا نكون يتساهم ذرا ويسكان باردون ذرا ويسكان يترجم يواكني أترفذن. دونك كذلك دينا تنمرت محمد دونك سنيني يمدو كان لي هو قاعد يخدم لي دوان دونك تنمرت مقرات وين كتخدم مو كلي لا جي اس كا دونك لا جي اس كا تسكلها فراويس كاين دونك الماتش تم ذاك الا قد زرد قون وتن الوحده دينا واقيلا
نساء 5 سوايع لا ديفيرونس دونك 12 و27 كونين باردون كنوذ 5 و27 12 و27 فوالا دونك تمديت الى الماتش 22:30 الماتش ان شاء الله نولي تمليلي يقرز مليح مليح تمديت اكيد دونك تصفر يزمونا كي نا تمديت كي غنكاليفي بور لي كار دو فينال نغد بينا ديك سالنا لي 3 نوفيل ريكرو ثان كونفوكي parmi les 18 donc peut-être qu'il y a certains qui vont faire le baptême de feu تمديت كي ان شاء الله هذه اللي نسويين دي كوتي دو لا جيسكا كنا تنميرت محمد تنميرتي تنميرت سلم تنميرت Donc, si on risque Camille, je ne sais pas la vanne méthode de Saadine, la vanne, donc sont tardés de Saadine, puisque la vanne, il y a le match qui est bon, il y a dédié la page Facebook, mais de Saadine de Radio GSK, Assalam et Ossalamay, la vanne. Donc, la vanne, il y a Zoul. Azul. Pas de répit pour les joueurs, parce que là, ils avaient vu hier. Bah oui, on enchaîne les matchs, donc il n'y aura pas de repos jusqu'au match de Sfax. Donc jusqu'au 16 mai, il n'y aura aucun jour de repos, parce qu'on joue tous les 3 jours et on doit se préparer pour ces échéances importantes. Comment avez-vous trouvé le moral des joueurs? Oh, très bon. Je ne vois pas pourquoi vous posez cette question. Donc ils ne sont pas trop déçus. Déçus, mais bon, après c'est pas non plus déçus parce qu'ils auraient voulu gagner. Maintenant, c'est pas une défaite non plus, c'est un match nul. Je pense qu'un match qu'on aurait pu aussi remporter, donc je vois pas pourquoi tout le monde en fait toute une histoire. On dirait que la GSK, si la GSK ne gagne plus maintenant, c'est une contre-performance. Je sais pas. Je trouve ça un peu prétentieux de la part de tout le monde de penser que la GSK ne peut pas ne pas gagner un match. Moi, vous avez entendu hier, vous n'avez pas été très doux avec les joueurs lors de la causerie de reprise. Non, pas du tout. Pas du tout. Je pense que j'ai dit juste ce que je pensais, et puis c'est tout. Donc après, mais bon, pour moi, je leur ai bien dit que pour moi, faire un nul à l'extérieur, même chez le dernier, c'était un résultat positif. Parce que c'est pas facile de s'imposer à l'extérieur, c'est jamais facile. Et puis bon, je pense qu'il faut s'attendre à ce que toutes les équipes qui vont jouer contre nous maintenant, on parle beaucoup de la JSK, donc toutes les équipes vont être très motivées pour nous battre. Donc voilà, il faut s'attendre à ça, il faut s'attendre à ce genre de match et de combat, et il faudra faire face. Maintenant, je trouve que c'est très excessif tout ce truc pour un nul. Bon, je comprends pas toujours, mais bon, c'est comme ça. Donc l'état de santé des joueurs? Très bon, l'état moral très bon, beaucoup d'enthousiasme, beaucoup d'envie, pas de blessés, tout le monde est là, sur le pont, apte, on travaille comme on travaille depuis le début et on avance. Donc c'est de bon augure pour le match à ce moment. Ouais, il n'y a pas de raison, on prépare ce match pour le gagner, comme tous les autres matchs, et puis on verra ce qui se passera sur le terrain. 48 heures après, vous avez le MCO, un gros morceau aussi du championnat. Ouais, tous les matchs sont difficiles, vous savez, donc voilà, donc on va jouer ce match aussi, on va le préparer, on va d'abord penser aux aides, et puis après on va... Non, ça fait partie du travail, hein, c'est aux joueurs de savoir récupérer. C'est vrai que c'est une période un peu spéciale avec le Ramadan, donc pas toujours facile de s'adapter avec les horaires qui sont décalés. Mais non, les joueurs ont l'air de bien récupérer. Donc voilà, je pense que l'important c'est d'avoir un gros moral et de savoir se préparer. Voilà, il n'y a pas de souci là-dessus. Votre prochain adversaire en Coupe de la CAF est en train d'enregistrer des contre-performances l'une derrière l'autre. La dernière en date, c'est une défaite à domicile. Oui, c'est vrai qu'ils sont sur une période difficile. Mais bon, vous savez, chaque match a sa vérité. Donc faisons attention à ce qu'ils ne se réveillent pas contre nous. Donc il faut prendre avec beaucoup de méfiance ces résultats. Chaque compétition est différente et chaque match est différent à sa vérité. Donc il ne faut pas trop regarder ça. Il faut analyser leur jeu et puis après être à nous à 100% voire à 120% sur le terrain et pas penser que penser sur la faiblesse de l'adversaire. Surtout savoir exprimer nos forces et imposer notre jeu et pas se dire oui l'adversaire est en... Non.
Il y aura un match et ça sera un match difficile. Donc, Coach Lavanne continuera-t-il à faire du turnover? Bah, bien sûr, hein, ça sera bien obligé de faire du turnover. Je ne vois pas comment on pourrait jouer tous les matchs avec toujours les mêmes joueurs. Donc il y aura toujours du turnover. Ça fait partie de la gestion normale lorsqu'on joue tous les 3 jours. Les supporters attendent beaucoup de vous cette saison. Est-ce qu'ils ont vu un bon groupe, un bon coach? Oui, moi ce que je n'oublie pas, c'est que les supporters disaient qu'au mois de décembre que c'était une équipe avec un effectif de quartier. Donc voilà, donc maintenant ils veulent qu'on gagne tout. On essaye d'apporter les meilleurs résultats, on essaye de travailler, de faire les meilleurs résultats possibles. Après il faut rester humble, il faut que tout le monde reste humble. Que ce soit les joueurs, je leur demande beaucoup d'humilité, je pense qu'il faut que tout le monde reste humble, que ce soit les dirigeants, les supporters. C'est match par match, avançons petit à petit, n'oublions pas que c'est un effectif très jeune avec des joueurs qui découvrent le haut niveau. Donc voilà, il y a une certaine qualité, il y a des résultats, mais restons humbles. Que tout le monde reste humble et on verra ce qui arrivera à la fin de la saison. Donc est-ce qu'il va y avoir d'autres jeunes qui vont avoir leur chance S'ils ont les qualités, je ne vois pas pourquoi ils ne pourraient pas jouer. Bon, maintenant, après, on ne peut pas non plus faire jouer que les jeunes. Et puis il faut le faire au bon moment, parce que jusqu'à là... Boulia a montré des choses, mais il fallait attendre le bon moment pour les lancer. Il ne faut pas les lancer trop tôt, bien que Boulia a joué le match contre Magra. Et contre Magra, tout le monde a demandé pourquoi il avait joué. Donc, vous voyez, les gens, leur avis est très changeant, tout ça. Donc, voyons, non, il faut le faire les choses en leur temps. Il faut être patient, et avec les jeunes, il faut être patient, et surtout pas les griller non plus, pas les monter trop haut pour après les descendre, ou les descendre pour... Non, il faut être, je dirais, mesuré en toutes choses, et faire jouer les jeunes quand c'est le bon moment. Je pense que là, c'était le bon moment, c'est bien, ils ont su saisir leur chance. Maintenant, il ne faut pas non plus les monter trop tôt, et puis aussi savoir gérer leur temps de jeu, parce que quand on est jeune, on a besoin de récupération aussi entre les matchs, surtout que ils ont joué les matchs contre Napsa, match de Coupe africaine, ils avaient joué 3 jours avant contre Belabès, donc il faut aussi prendre tout ça en compte et pas les griller. Justement, vous sentez très serein, confiant. Comment ? Vous vous sentez très serein. Oui, je vois pas pourquoi on ne serait pas serein et confiant. On est sur des bonnes performances, on est sur, je dirais, des performances de qualité, on est costaud dans tout ce qu'on fait, le groupe travaille bien, est enthousiaste, donc je ne vois pas pourquoi. Après, on verra bien les résultats, mais il n'y a pas de raison de ne pas être serein. Donc les nouvelles recrues vont arriver peut-être. On espère qu'ils vont arriver. Bon, ça se ferait du bien pour pouvoir justement pour le turnover et pour pouvoir et puis nous aider en championnat et en Coupe de la Ligue. Parce que j'espère qu'on ira loin dans les différentes compétitions. Donc on aura besoin de monde et de faire tourner l'effectif. Et donc ça serait bien qu'ils puissent rentrer dans ce turnover. Merci coach. دونك كنتسلم يا لافان السنه الثاني ميرت استاذ يا لافان يخدم نخدم مش بحال من ساعه لونكادرمون لن يدس لي زادجوينس لو بريباراتور فيزيك اي لو ستاف ميديكال دونك انا 10 سون تاردي دونك سلام دي لافان سلام ديال البريزيدون l'association amicale des supporters internationaux des supporters de la JSK section Canada. سلام دي يوسف مرزوق سلام ديال السكرتير جنرال لا ميم اسوسيسيون محمد عبو اسمي تنميرت سوس وين يخدم كل يخدم هكا دونك سون تاردي انا بيان لي روبريك ميكرو فير دونك اول الصوت غروان وين غادي يسول مرحبا الو الزول السلامة السلامة مرحبا ياسك راديو جاسكا الزول في الاول هذا يونس لا تجينا ديال غالن يونس لا سلامة عليك يونس صافا شويه صافا لاباس يونس الحمد لله اساكي ان شاء الله نربح انا ربح كان انا ربح لا نخدم تمغرا يوسفي لا نعدى لك ردف ابي نعدى الجدرة يونس اواش شاف لك يونس مي ديك ديكات ولا ديك لي كيبا كي
واك دينيغ ان شاء الله تكمل كان قلت لا دايور سماي تربح سماي تنقص لوبوزيسيون تنقص طاس سيدي تسوغالم سي ميم فانا دوالون تيبولا توجور فتحانت لي بور دو لا جاسكا سون اوفرت يونس ناقد بينا دان كوني اون اي كونفيونس مي توجور لا سيرفيونس باسكو تروح الدوالون توجور الدوالون ما كنعس تو تافي دونك تم ذاك ان شاء الله نولي تملي لي تم قرات خاطر تورط كش من لي تروا نوفيل كوني ماد مدان ماد هارون ماد غانم اكزاكتومون كيما فايق الهضره فوالا لا ديرنيير فوا دايور راح شريف من لا فريحه هذاك فريحه سين الخميس واه اي لا شي با دايور لي كيستيون تبوزي تند اي غار لقينا هذا كاليفين لي طروا جواراكي نشوفوا الزمير مالا باسكو ساعه ملي دات كومبارازا كان مع سوا كاليفيين واه نو بيان لو كان نزل ندير ريبوندر اخر شريف مليار باسكو لا يسيتني قلنا لو كان يسوس مايا خير فينالمون لا ريبونس تو سا ديال اللي ازكاني كان والله يونس هذاك ديني هضر وزرا ما تسلد دونتري ديك السالن ميد هضر دوك بلي سالن هضر ديني غد باللي تسوالي لي كومونتير ميد كان لانفورماسيون بلي كاليفي تسوالي لي كومونتير اون ريميرسي لا فاب سي لارجون دو لا جي اس كاني غاس ندير من جي اس كا ولا شني لا فاب ني سي سوال جو نسي ميم با بوركوا polémique sur ça. Les joueurs ils sont qualifiés, Mbrouk a GSK, Mbrouk et les joueurs ils sont convoqués dès les 18. Pourquoi se compliquer à attendre la FAF, attendre Felen, attendre Felen on le met. Oui, polémique, nous connaissons la Coupe du Monde polémique. Voilà. Ouais. ويجي جو بونس با حمين لا جي اس كا باسكو لو كان فريمون حمين لا جي اس كا وشيك ثغاري لو قبيلين تفرحوا الخساره لا جي اس كا دان لي بيريود نكره جوارين نكره لونطالينور نكره بريزيدون مي باش تفرح الخساره لا جي اس كا حاشا مثل اكني كي ناويين نفرح ديال يعني كون 62 لا الجروب وجده اون 2020 لا الجروب دالجي وي نسلع يونس ناك جو بونس حاشا مثل ديال الجروب دالجي الزمرود تفرح الخساره لا جي اس كا باسكو المولود يمكن يتحميض مليح على البي اس ما بلوس كو لا جي اس كا لكن نسلع يا شاو الدنيا ان شاء الله عندنا نو لا فيكتوار نظن لي ريزولطا كمين تكني دايدو سنت سمي الحونت لي ريزولطا لوبوزيسيون تحبس ممكن داينين نسالم عندنا وي ثقب واش تاقي لافريكا سكوساكي ان شاء الله داينين نسالم يوسف اون فا كومونسي سمدي ثاكي ان شاء الله سيلي تسامغرا ان شاء الله ان كاليفي بور لي كارت دو فينال مالوريزمون توجو كل شوي كيلو ما نمر بيان بالك امكي قلاق بالك هذه تساعدني دي تلفزيون ماشي لاباج فيسبوك لاباج فيسبوك بليش جديد انا نوليك خما تمارك خم يلي ولا تخدم خميسو بيان سور وي اي الله حد نعاك قلب اللوزر في تي تمارا تمدي تاكي اوكي هكا يونس اكوني عين ربي يعطيكم صحه تنمرتك يا يونس تنمرت يونس دونك سينا تنمرت يونس دي ساونز كاز جناد السيودي تكمل غروان وين بغانا دي سيول مرحبا يس الو وي الو زول سلامة بون كريم سي فرنسا لا سلامة كريم مرحبا يسك فرنسا ثمورت لارجون تكزيرت أزول دحميان يصحاب فرنسا أزول دحميان يصحاب تكزيرت هكا الملان تنمرتك زندينا أزول مقراني ويدوك يتحسسني قبيل مرة يسبورتو جياس كامارا فوالا يمكن غاي الدنيا بارابور فيسبوك راينا كيدير في 3 جوورني كاليفيين قرحك وديك خاطر ما سمحت ما نزل سمحت صدق وكيني شويه دوك مثلا خلينا غير كلشي كيتقاح وديك Il faut avancer. Non, me dis que là, tu vois, les Karas, les supporters là, jusqu'à. Pourquoi les commentaires autant de commentaires? Ah, il y a la qualité. يمكن هي صباح كاين هي شروق نيوز هيك وانا خمنت ارتيكل انا كشف من الشرانه راه رحت قشانتي ماذا شتني بعوي ولا تلقى سنارتيك تخدم انا كوم قشانتي دندي قشانتي دونك نسوالي انا نروح بيان كوي سي افيك لي فلور تو سا دونك فو با تولي راكم يشتني يخدم لي كومونتير باسكو سانسير فو افونسي
faut pas tout dire غاشي ميداش faut avancer. Ouais, ouais. Bref, على كل حال ادني j'espère que كتسيت من ليت غارزون pourquoi pas تنسربح على aussi puisque peut-être نوادي même les nouveaux peut-être في النوادي يارسكي j'espère تفكنا درنا تفكنا البلوس ليكيب. Tout à fait. On est optimiste. On est optimiste. Inch'Allah, تم ديك تسيل سمغرا. ميوران هكاني ما نسنكني وثا غادخل من تيم اللي ثم قرات ان شاء الله اني اللي لي كار دو فينال كنا نلعب لو ماتش لو ام سي او سن ثلاثه افيك ان بون مورال. جيسبيغ كاين ديرينو توب فيزيكمون باسكو زرا راسك اسمي قيمه كتخدم بيان سونطرينا كالجروب نخاطي هضرات لينا نو ils sont entraînés le plus normalement du monde, ils ont travaillé, ils ont bossé. Ils sont prêts sur le plan physique, sur le plan. Ils sont prêts. تراجعون ان شاء الله داوينا بلوس. ان شاء الله غادي نصفرحان غادي نقارسن. هاك دينا هي عاون دينا تنمير تنوان بون كوراج الكل. دينا بون كوراج تنمرتك يا فودي قارزن. تنمرت كريم دونك سودي تكمل دي راديو جاسكا وين بغينا ندير الشغل سني مرحبا يس دونك الو وي الزول مسيو كلاري الزول اسلمه صافا لاباس الحمد لله مهني سي باري اسمك مهني اش مرسل المعسكر سولا هاي ديجا ومن وي راهي ديجا من هذا نتفاكي دولا ساكيت فاكي بالا سلامانك يا راديو جاسكا يا با دو سوسي انا لا الله يسلمك باقي درهم مسيو كلاري وتقلق راه مسؤول ذاك مسؤول ذاك لي كومونتير ني تو il faut pas s'énerver on est habitué depuis des années زمان دينين الحوايج كاين يجي دوموند سي بور كو يسو ريسيزي ساك قران كاين يورو من غير بيتيتر سي دو فو بروفيل تو كلي سي اون باج اوفيسيال كومام لي ريكروتمون ما تحويصات تكشم ديال الشغل ما د لافاف ثني يخلصون ماشي د لافاف فاش ثني كانوا يتغادر الحال دو توت فاسون تقلق غير Voilà. Non, mais parce que non, je suis dénaqué parce que même qui nous a les commentaires au début comment ça tu répondre là je sais pas mais qui dit on a ça répondre voilà dégoûté les joueurs et tout alors que normalement la situation elle est très claire d'ailleurs qui s'na يون ناس ترن كذي لي ثلاث راكي ديريمن بس كحوايج عن سيرفيس دينا تخلصي اكينا غير منك نيك ثلاثه كسينا البري كي تبغي هذاك كي ثلاث مشاهد. C'est très simple, c'est ce qui s'est passé avec la GSK. C'est pas un cadeau de la part de la femme. Voilà, c'est pas un cadeau. C'est le sens du même. Au Canada, les licences, point barre. Il n'y a pas de cadeau. Ben, merci la FAF, merci Sharaf, merci Fulan. Toi, on a parlé de merci. ثلاث الحاجة مسكلاري. GSK, le point fort, c'est les supporters. Mais aussi son point noir aussi. C'est aussi son point noir parce que là, les supporters, ils aiment casser. Toute dynamique il a Tarzan il a Tarzan les critiques même la veille je pense il était choqué voilà la dernière déclaration la dernière fois je pense qu'il était un peu surpris parce que l'équipe au quartier on s'arrête les joueurs on s'arrête l'équipe on s'arrête winner zéro la gestion le dégage Flanaka après il a gagné la coupe d'Afrique il a gagné le championnat il a gagné la coupe de la ligue فهم راح كاسي محمد شو هذا الشيء. Soit l'équipe au quartier, tranquille, ne leur demande rien du tout. Soit supporter l'équipe qui te fait jusqu'au bout, tu vas نخسر GSK supporter. Mais تربح merci aux joueurs, merci au staff, mais تخسر من الديجاج. شو الفهم يا نسلع لا يا مسكلار انا يعني كل كي دي فوا تكوفوثا ما سوا لي كومونتير اي تو لا تنرفير تكوفوثا باسكو ماشي ديال الناس موضوع شمنو كمان ندير لا جيستيون عندها 50 مليار غير فلان يروح غير فلان يروح تو ان سيبورتور حوسه في لي ريزولتا حوسه في ليكيبينك tu peux critiquer certains choix techniques et tout c'est bien ايش انا 50 مليار ترى لي فيديو ما تروح كامل لا الناس لي كونفيرونس تبروميضنا 50 مليار هادي ساكتني دي حسب باش كنت تفرحوا البروبليم
الناس خمسة ديليغاسيون رحت داوينا السياجون سنة شو صار فايتو وعندها روح نكذر مني تو بيرسون ويوني تروحوا يارا وتروحوا نراكم باسكو لو كان تروحون لو باقي لي كيستيون كاع elles vont pas se poser à chaque conférence à chaque débat à chaque truc باقي زين توريكلينت مي بيرسون ne fait l'effort de chercher l'information هذا هضرن كان ستيرين كان سور لي ريزو سوسيو نو سالي شويه النيفو بزاف سي طرو سي طرو ايك دي فوا تصادي الحال ما تشوف لي كومونتير تو تصادي مليح الحال تجي اسكاز ليكيب لنا نحملي تيشون فات نوالوك ساون فات ربح ايتو il faut encourager les bonnes initiatives تفضل l'association amicale des supporters جي اسكاز كي دي فرنسا ملال هاني يغلط دي فلان ثاني يخدم هكا بوركوا ايوا بوركوا ديسكريديتي سو جور دينيسياتيف ايغا الوغ كو زرانوك باللي سوا خدم dans un cadre légal même ils auraient pu choisir par exemple les plateformes juste خدمن pour les dons ils auraient pu choisir une plateforme comme Litchi نعرفوا لا تخاطر d'autres plateformes de فرنسا mais Litchi c'est n'importe qui زعما يخدم ديكاس et l'ASSO c'est fait pour les associations ils l'ont fait dans un cadre légal même par rapport aux impôts فهمتي déjà par rapport aux impôts qui peut bénéficier اتخمضان دون est-ce que les impôts يدارون بورسين enfin تنقصن 60% de donner خمضاكن donc c'est bénéfique pour toi alors que dans d'autres plateformes tu peux pas faire ce genre de choses c'est les informations qu'il faut véhiculer ماشي فلان ثنياوي فلان يخلص دي فرنسا فلان شنو تمسخيره كي كل كاسي توت بون انيشياتيف وين الهانوك ثلاث نعرض السنقر واش نسيت كياكل عقليه كاين بغينا توت بون انيشياتيف اللي قاتنعرض اون ليسبير سون ترافاي كي كان سجلف كان صباح تمديت انا ترانكيل ودي نايا رمضان نعطيكم يا مان ان شاء الله ثم ذيك انا كنسلم ثم ذيك نولي ثم اللي ثم قرات تصفرح على جهازك فوالا اغيك سوك بزاف تفاش يا ميكرو كيفاتك يا با دو سوسي اك جادني ذا ولا نقالو ما تبغى دينا وين نقالو ايدنا ثان ميرسي اماس كلاري ان سي سايدو يا دس بزاك الشامبيون ريال مدريد نكيش شوف انا ريال مدريد دان نتزرع في البارسا تروح سي فيني تروح سي فيني هادشي اللي معاك في الاول ودينا بون كوراج يعطيكم الصحه فين تخدم هكا سوسار سنوك الناس اللي جوار بون كوراج تمدي و كوم دابيتود ان شاء الله نكاليفي ان شاء الله توجور عرزدات وان شاء الله توجور هكا عرزدات وتنتوري توجور وكساو تنمرت يعطيكم الصحه تنمرت سادي تشيبلك سيدو ياد دونك سنيني تنمرت مهنا المعهد قاعد يساوي سي فرنسا دونك السعوديه تكمل الغروين الزول سلام مسكلاري الزول سلامة مرحبا يسك كيف الزول صافا لاباس ولا صافا الحمد لله ادنيني قلا نتراجو تمدي باسكو زاد ان بتي بو ستريسي ان شاء الله تمدي كي هذه اللي كاين بون كاين اولنا كاين ونتسو على كل لي زونترينور ونتسو على يعني كاين ستاف تكنيك يا ستاف ميديكال فماضي نهنيك الى لونترينور نهنيك زرانا واس لاعبين فماضي لونترينور زرانا وقنا نون فورم وريس لعب فماضي يمكن قال غادا وصلنا عند مسكين وصلت تيزي بوعدي شهر خطيت لا ماشي خطيت الفوتبول صعيب خطر ونو لاعب انا نلعب على الفوتبول ونو نجرب انا قهدرن ويسينان محسوب ونو نلعب داخل كينا العمر يلعب دون دي ماتش كوم سا فهمت هذا زون دي شوز l'erreur sous la pression il en a fou joueur il va dire امكانيه سنه تو صعيب فما الحاجه بوينت تاعي صعيب الماتش الشغل لا يوث تربح يوث تخسر نعم ماتش نول فما انشتاقي ça fait partie du football فما c'est pas خاطر الفوتبول c'est pas une science exacte دونك مثلا يا واس كان محسوب يعني زادك ديالي نكون سي سيبورتور نو هذوك لي زونترينور شو ماشي الوكيل شو نو الى لونترينور يقزران يخدم الخدمه العاديه اصلا جا يخدم ثاني نكون كندير ليكيب نهار نسيبورتي اني لي فيرس سي تو سي فري دي تغضي حل ما خسرنا حاجه فامي دي تغضي حل ما خسر اشهر ما تربح اتنشكر ما خسر نعمل نلعب بيان ادن كثر هذيك شنو نركب مالا الا قرا نركب الا قرا فامال حتى لا جوارني يقلعب بيان يقلعب ندير انت
pas bien dire. Donc, à ce qu'il a en formation, il est en forme. Donc, je te dis que l'entraîneur est prêt à faire choisir. On est confiant. في ليكيب باكي سي اون ايكيب جون فما خاصنا نشرح الاكسبيريونس لكن كنبدا نسوي الاكسبيريونس لكن كنبدا نتميليوري خاطر ما الدنيا اسمي بدا الشامبيون ماتش هكا كاين وغادي فريمون فما دونك اسنفك الوقت نكون كندينا سينسيرمون ما بيرسونيلمون ويفيغ على العقل لي تيتر دينا فاش يفيغ العقل سينسيرمون ماشي كلاري دينا فاش يفيغ العقل يفيغ العقل إلا قتلوا غنزور قبل كلاما فيانين أمك أرى روحن أمك رجل ديريكسيون أكتويل يخدم الخدمة اللي هادي أمك ريدين أليز ونكون ديرا تاني لي في لاجيسكا باش لاجيسكا أدو فرير أدو على مزيك خاطر في ولا نزمير كش كواساكي امبوسيبل لا ما غادي التيتر لا في ما يناس فما ولا شكون يوكي مي مودي على التيتر ليسونسيال دي سيبورتير الزون كون كوا سي اون كيب جون كواساكي يفدان او كونترير كاين بور موا خدم من كان خدم ان اكسيلون ترافاي باسكو كان خاطر كل يوم نحسب عندي هيد بوينا ناس توهم بعد ils ont formé une équipe ils ont fait un mauvais départ avec l'entraîneur اللي قاليد بوينا سفلني قاليد بوينا سميتونا دونك شونا الميتو غال وين نظن لو دوزيام يلاه راه عرقي سميس الدوزيام ني ونا كي نروحوا بوزيدي ونا صافا اسمي ساكن وين بوزيدي يعطيك الصحه ونا فيان تي لا في كالك شوز دو بيان فيرون اي فينالمون رحت لافاناكي سي ان فين سواكي سي ان فورماتور باسكو ويديان سي دي جون اثنيه مقل تالمون كي تفورمي لي جوار مقل ترى ديكيب تانك سبور كاك دينا سينسيرمون سيت اني زرا بليك ليكيب باكيا تروح على لي كارت فينال والناس لا كوب دو لا كاف تنتقض لي كارت فينال يوقعني على الدفاع سي كي دمير وزيرونت بور لاني بروشين ما تقيم ليكيب باكيا افيك لونترينور باكيا سينسيرمون زعما دينا دو تيتر لاني بروشين ولا عرفت نتناول مي اسكواساكي اش دينا نكيني بيرسونيلمون ما يروح للتيتر ذاك يا خير نعم ولاش اسكواساكي نورمالمون امكانك دينا ils ont essayé de former une équipe وزيرونت إلا اختار نشغل انكس امكانك دنيا وذاك يخدم لنا يورن الى جيسكا الى قدوي ذاك كيف من اللي نقلا ديريكسيون نقصد شغل كوكي كنا اللي الفيرس كنا اللي ندير لا ديريكسيون محسوب كوكي يخدم ماذا نكسلي خاطر السنه عندنا تمشي كلاري درنا ايوا ذات السنه عندنا وهذا لي ريزو سوسيو كون كوا ان اكسيونير كي لاشي ابو جعفر دو اكسيونير هناك نبغى نديرو البريزيدون ابو اسمه ساكن شباب وين يبغى نديرو ابو اسمه ساكن اونترينور اسمه ساكن بريزيدون لوكذ وين نظن ازلاف كون كوا ils ont lâché الشاب اسمه ساكن وين ابو جعفر ايت مولود اللي لاشي مي ثورا بغانا دو سي فري دام توجور لاشي سبا كوم اكسيونير مي سا في لونطون ودفكينا راه او كونترار كاس لاجيسكا في البوينات سدان ما كنقارن جغزه يروح دمدان يبوتي النيف لوك الوذي لا نوك يزس اما ذا بود اما اسمه ساكن هنا كنا دارت عزيز خيال ايتو كامل اوك ليكيب ديريجون اروح عند كسنتي دخلوا الناس سولين تيد فهم زوارو كسنتي ايوا رافين راه نتيد فريمون توق جيسكا توق فايليس وتسند هاد كسنتي يوقين تشيتشان اتنتو جيسكا اتنتو الحوم وذي تيجرينا اتنصافا اميك افون كان شحال دي مليار تشان باراني يروح دمدان يسنقص دينا فير واحد 15 مليار 20 مليار يسنقص يسنقص هكا افكارهم بعد ولا حد يدريم نقول شي دريم هكا غلي دونك هذاك دينا تنمرت هليفا دونك تنمرت ان شاء الله سير بور الماتش تاع كيفاك ان شاء الله هي الفيكتوار ديالي غنمشي كلاري كنبدينا فوالا الى قادي كان في لا جيسكا فوالا كي نوز انتريسي لا جيسكا الى قادي لي الفيرس وهذا مكان اي فدايو في الحاجه مشي كلاري درنا كان تاكير الى ايفون با ليسي امكانك دنيا ودي جان جيسكا لي زاكسيونير ني جان جيسكا دخلوا طوطوش ان كان دينا الصح وسنسكنا لما سانسيرمون
الى خلاص في النمان خاطر ما كان في النمان شفو كد فريمون يعرض الحال لا يعرض الحال ما كان في النمان يعرض الحال تنمير Inch'Allah, Tanmir. Donc, je profite de l'occasion, c'est la commémoration du 8 mai 45 à Sakid. C'est pour rendre au nom de la famille de la GSK un vibrant hommage à toutes les victimes, à tous les martyrs et les victimes de ce tragique événement. Le 8 mai 45 à Ziza Flana, donc il faut leur rendre hommage. On leur rend hommage à tous les martyrs et les victimes. Allô. Du 8 mai 45. Donc, Azul. Azul a déclaré. Azul, السلامة مرحبا ياسر. Azul, ثاني ميرسي. فريد سي بوزكان سيد الساحل. سلامة فريد. ثاني ميرسي ديكلاري سي يعرف باش كون ندير سينغوراي. وإخوان يقوم سيول. الله يبارك هاوي دوكان. يقوم سيول. يقوم سيول سورتو تم كذا نترجو برونشيو كل نهار تم ذيك في 10:30 نساعدين بالسوالف. On gagne, on va jouer pour la gagne. نومن سوايقي رزت كان شايفين تيجي في قلع يطرس بريدي سوندي داني دد ما ضوير جات ماشين. C'est un match difficile mais on reste optimiste pour gagner pour se qualifier. أنا ويثق تاكي لا ليغ داني أنا ويثق la 8e étoile. Donc est-ce que c'est qu'elle a raflé كلش. ذي لهنا ربي. ليسونسيال الله كاينين الله شاهدين الله ما بغاك تهضر هكا في الناس في لي بروبليم هكا كل بوليميك هكا كيسمي كاين خانه كنا لا راك دينا ولا هكا ديسنيو ما نسوس ماذا محول لا هو خطير ولا شك لا نعيا ما نسوسم لا لا محول باسكو سي دي جون بور موا ني كي نهضر يسميو ذا مزدا يثمورث القبايل للساحل يسميو يهضر بيان سور الساحل بيان سور سي نورمال ويجي ماشي لاعب بور ما اوكان نيفو ماشي لاعب يحمل لا جيسكا تو كور خطا لاعب يحمل جيسكا ديال المامو ميغينيا اقلا نتولي تكون دازلا اقلا او ميليو دو 6 ans لاعب هذا ما يقول لك يحمل جيسكا زدنا تجي ترونكيل دونك بور تخدم دي بروبليم دي فوس بروبليم ماشي مين با لي فاي بروبليم كذا ذاني صحان لا كوني نسرينا كوني نتبعنا انا ولا شي السنه دي ما كان الصحان دونك ويجيني حملنا راه جيسكا قاس الظلم ديال المخنون دونك ما سملا اللي تروحوا ديبارتو اون كابيلي اللي بيان اكويي لا بروف لا ديرنيير فيزيتي نس يروح درت الايت مولود ابو جعفر يروح درت سي طري بيان اكوي سي نزغا داينا كلك شادني 3-0 سي فيرتي دونك لي ديانيير فيزيتني وندينا يوث 5 مليح وحذرت والسنه كاني القوان اللي فو بروفيل دي فيسبوك شاكيون اللاعب يسا 5 لي فو بروفيل فيسبوك تطاكين اكو تلقى يوث يقيس ندي قيمن صايت شيان ثوذرين كاين مي شامي با ثوذرين بروفيتين لي كومين ندي خدمي لي كومين ثوذرين هذاك شي منارا باسكو ثوذرين ميسناكو لا كاع تعقلم تشيان شكل لا كومي باسكو تروحون دو بارتو دونك تشيان ردينا تشيان تنديني تشيان دي الجينا تشيان تخلي سكناس زاين كيف بواط اللي يعاود ولا جو سي با جي سنسكن سكناس يون كاشير يون الكاشير باش تبيرتوربين عندها ثرا مدهنون سي دي كيستيون واللي انت مي باكم ذاك نسنت يوان 50 مليار مازال تزيني خصني 50 مليار كلش نظرات لاعب الكازا قلت سوي دير مني سكن هكاكيا ثاني يفكا ما بغا نتحسب انا بغا نتحسب مني يفكا وثاني ولاش مي با لي بينيفيس دونك اش تلقاك زرانت سي دي كيستيون ولا انت مي باكم كان نسنت ولا سينيا الى يوم داكينيا هذيك كاستافلا يروح ديال ثمورتيك ما تستقبل لا هذه تصور بان لا هذه فهم الكل ثقفيلي الفهم ثقفيلي التصرف كاع ثقفيلي الحرمه ثقفيلي السيلوكزا ثقفيلي سترحيب سوفرانيه دي حنا وخا كاسكا في الطاوله تبغى توصل روح مداركاس اللي صن البيروينس صن نيميروينس روح قابليت اللي تبور مداركاس اللي الصح ميكش تروح كانت تجينيل تروح كانت بيرتوربال كونويا لا تقولي مضرع وثر بحمله مولا ولا النفن ولا الحرم نكون واقينا ونتيت ونحمل نجيسكا هذه في دار غورس يا ربي 600
600 بزاف في الاول ما كونوا لا كوني تدود الحيين ماشي ذا الميتين ماذا الميتين كوني غان فيها الله كوني غان فيها الدود ما يقدم لنا الغرون ما يكونوا يدير كازن هيا انا جاو لهنا تنمرت فريد تنمرت سوسة فريد غادي يساوي نسي ساحل بوزكان دونك حمل لا جي اس كا دونك ساوي تكمل غروين ديال راديو جي اس كا وين غادي نسول مرحبا يس الو وي الزول دا سالم الزول سلامة كريم تيساغ سيدي غالن سلامة يا كريم مش دا سالم لا باس ولا صافا كريم الحمد لله بو تنزوالوس بون نوفيل لي 3 جوار دي كاليفين حيدي الحمد لله يا ربي شحال هاجا نتراجعو يبا الحمد لله كاليفين وان شاء الله بالك اسادي هذه اليوم سن هنا دي يخدم لونتينور دي لا ليست توت فاسو غير سن غير لونتينور ديالنا ثاني ميرسي صحتي الصحه ايزادي بالك فيها خير ان شاء الله ايزادي باسكو سن غير لونتينور اللي ولي يعداد مسيو لافان وداغينا اشكر الناس عبد الرزاق البريزيدون لاسوسياسيون انترناسيونال وين غادي يساون لي ولي وي سلي غازي يعني نخدم عليه كلش يعطيهم الصحه ودانا صايد داغينا يقجانا دي خلافنا تا سنيني مازال دازني سلام سنا ودي ماشي دي سيبورتور ودي ساني زانتيري كون دي سيبورتور الا نخدمنا راه تاجي يكون د القبائل الا نوجدادي اتبع الله جياستا يبا ويجي غوش الله جياستا ماشي القبائل ودادي ويجي معروفي تبان داني سي دوسان بلا ما الناس ني ازوار غسنيني غير لي ميثاغي لا جياستا اساسيف ولا شويه ديال ديني ميس ها ايا وربختك كان يقر مع طفله سيعفر بين ولا مين مع طب دل والناس اساديه سكريتينا هضرنا كلش يلا ميستغ واحد سولاش مسيو ملالي دوسان واحد سيخدم اسادي ميدو الله جياستا تغاد سقبوش تاع الفريق تغاد لا كوب زرات تغاد لا شامبيون تغاد مزويره هذه كلش لاصل تغاد فلاصل لي دونتيتي لا جياستا لي دونتيتي توجو دني لي دونتيتي اسادير ديني مينسن ايغا باش يعجبها الحال فاش سادي اسفل جوغون هضرنا كلش اسنيني يعني شوف سنه اساس سمي باسكو شنوي ماشي دي سيبورتور كتفتح انا ميساج الزول ذا حمايان اللي فري سيبورتور الزول اللي فري سيبورتور اتيدنا وتدعيوزا الزول اللي فري سيبورتور ما يدويدوش نسمى غير سيبورتور تيني سي دي جون سي دي بيرسون ودا هادي ذن وين يجي جعان وساند بانن هذا رزنا حتى رزنا جياستا يبان كون يقلق ذا ديجا ما نسمح ديك السنه سعود غير كنسل كاري ها وسلسله داغينا كيسدي قلق دي سري والثمانيه الله يبارك فيك شبحنتي اسيدي ورانتي ديروا فوطو العار صافي بليزير هذا السادو يا داك يقولوا تحريك راه طاسنك تحريك وكل زاد مكل دم الكالسيار فوالا نوض انه ميناس ما تبدا نضيف سري والثمانيه قالت دي سري الله يبارك ديزم الجمال وصل راسل مع كندا ودي سولا شحال ودي سولا الجمال سير كندا وسيو سلام تطفص الديريكتور كندا غير جمال سيو سلام سنين فيك صحه العيديك السنين تصيد دي سير تموت على بالك برسك سيزويدي تموت قربتك ان شاء الله لا بانديمي كي دونك هذاك شمن ان شاء الله هي السيوطه سلام دا سلم عز الدين بالعيال فيس بريزيدون الفيتايس الكوميتي سيبورتور السني ثاني مثل القداش خدمه نعطيهم صحه وسندي عندنا عرضنا لا ديريكسيون عندنا يعدل قداش كنيواثا توجور في دار لا جياستا توجور اتمساوال توجور تادي وهذا سلامي وانا في عمر دويده نحمد نديسميسنا بوجليل بداية يسوي لك دو سنة دي كريتي فوسيون وي عندنا نوع فارس خنتوس ونفس عمر سنان سميس ونف حسين زفون هذا بلا ما تسوق عمي بالقاسم بريزيدون الكوميتي سيبورتور الله ولي البويره ده بالقاسم مهني سيني غادي في ربي شفا بوستو ثاني هليك شويه ما تادي ازديور بشفا استمناش ان شاء الله سلعجلان التسليمات في الاول
بلا ما تسوق لا نسينا دو بيرسون دي سيبورتور فريسي بدايه ماسيا كد والد السنين غسلخ فلا السنين صح العيد نون وصح العيد نون كل سيبورتونات الملان يشنويه السلخ فلا ونات المثلان ويضادي ان شاء الله هاتسيليس مغارثه مقرامت يضادي ومازال فرحي ستبدل ازقوا السنه غادي تسيري الحاجه وتسيليس مغارثه مقرامت ازقوا هذه لا كابيلي ما يبغى ربي ان شاء الله تنمرتك كرير تنمرتك دا كرير الو دونك سي وديت كماسيني كريم نسيت غزوت الزول سلامة خير مساري صافا الزول سلامة مرحبا يساك راديو جي اس كا صافا ادنيني غنتراجعو تمديت نكمل تكمل المغرب ان شاء الله وان شاء الله نربح وي كوين ثلاثي الخير نربح ان شاء الله وي سي لا غاني سي اون فا جوي بور لا غاني بيان سور سي تافي نورمال الكارت دو فينال جوست القرار فيا لو ان شاء الله ان شاء الله كان ربحنا بالتاكيد فابو ان كالم ايماجينابل نو ليكيب تاعنا كان قلق ازمن دونك نسكل فابو لي 3 نوفيل كوين ان شاء الله نولي تيمليليت يفازن تيمليليت نولي غاطاسك سوينا نماركي سويين دونك ان شاء الله تمدي كتري تمغرا تكمل تمغرا ان شاء الله اوني اوبتيميست on a d'espoir on a de confiance زراسي دي جان فانا نخمم حاجه الهان اون اسبير كو كم نوصلنا لي ريزو سوسيو كي باسكو ثري فاني كل عام ماضي وحاشا ونك بغينا ريزو هذه ولين تفات حاشا درغال الله حاشا درغال وني بغينا هذه ولين تفات سي انكرويبل تسفوا كو حاشا درغال بغينا تولين يفال مال الكلوب كينا يمكن يجي سولا كان يدينا كي سيت سولا سي لاس فيغاس كي سولا كان سينا كان أذولين بلي il y a pas un président au monde ماشي كان en Algérie qui a le courage d'affronter les supporters face à face. Il y a pas, il n'existe pas ولاش c'est le seul يكزمرنا يروح يرتذرينا لسه أسنين ونيك فان حاجات دياس البيرو on va faire des comptes. Il y a pas petit ديون aussitôt en Algérie il n'existe pas ولاش qui a le courage parce que ما تصال الكوراج كتاع تصفيض تيونت وتسوق الضرر. C'est ça qu'on va faire les supporters. On n'a pas besoin, par exemple, des titres. C'est moi, il est sincère et courageux. Il est honnête. C'est malheureux que nous avons وحملنا إرجازن. كويس القبينا كان بيدي كاريو ذا إرجازن يبغى يخدم أثار زنا تكيت مورتنا وتسقي مرة. Il veut pas un homme sérieux, courageux يخدم هكا. بلاش القبينا بلاش. C'est malheureux. نقول إذا كذا الغربان توالي لي جون يخدمن سون كوراج انت ولا تسو ناس ندي طابي روج هو خدم كان كل بار كونسيكونت راني كان غادي يخدم ناس داف كان chaque fois tu rentres toujours avec 50 milliards et ça les gens ils sont fous là شنو انا وياك اي داوي 50 مليار دي موديك تشين تولا كي تبع كل زافو لا جي اس كاسو تو قال لي ديبلاسمون يخدم لي ريجون سي لي ميم كيسيون توجور tu rentres toujours 50 milliards le projet 50 milliards. Mais les gens qui disent que 50 milliards, il va partager 50 milliards. C'est malheureux toujours, c'est les mêmes questions. Ça se voit qu'ils sont bien préparés toujours, c'est les mêmes questions. Et se répondent, j'aimerais bien, tu me laisses te répondre à la question. Il y a une fois les gens qui veulent voir le bilan à dessin à le bureau. Les portes sont ouvertes. Il y a toujours, je vais voir le bilan. Et pourtant, ils n'ont pas le droit. Un supporter. اكتمال هذه قلنا دي لا جيستيون سي بور لا ديزي كاين هذا 50 مليار كيدفع كثير مي سي با بوسيبل سي كونت ميرسي جان القهوه ديك 10 مليون 15 50 مليار هذا كيف هذا 50 مليار اللي با اكسيون ماجوريتير الثاني كيقرا كما صور دينو ونرينا مي با ديزاكسيون ساعه 200 اكسيون كي انا سي بروتيجي ني سورديني سي داك جالي ساعه باش انت سوردير مي سي با نورمال سوي لوجيك يمكن كي خاص حمل هكا جي اسكا ساعه سوردير بالك ساعه لا لو روتور دانفستيسمون ناغو ساعه لا نقارن لك لا سيكوريتي لارجون ينو جو با ميتر مون ارجون سي لارجون دو ميزون فو دو ما فامي
Il faut répondre sur le terrain. Ça fait plaisir d'entendre comme ça des supporters de la GSK qui appellent de tous les pays du monde, des 4 coins du monde. Las Vegas, aussi l'Australie, aussi le Canada, aussi le Français, ça fait plaisir. C'est énorme. La grandeur de la GSK, la GSK, c'est des supporters. On remercie tous les gens qui sont derrière cette équipe, qui il y a un élan de solidarité. Donc il y a l'association, surtout l'amicale internationale des supporters de la GSK des Français. Et puis il y a eu d'autres initiatives aux États-Unis, Saïd Djigurta, qu'on tient à remercier aussi, le président Nina. C'est le Canada dernier, Youssef Marzouk. Donc merci tous pour tout ce qui se fait. C'est une première en Algérie. On connaît, c'est un exemple. ان شاء الله هذه ندير ربي هو كان كيتاكم مشتكي قال لنا ندير ربي نعم البروبليم ماشي كاين فاكي كاين حاجه بوركوا لي شان كاين التلفزيون هضرنا في لي زاسوسياسيون خدمنا كا لي سيبور دو لا جي اس كا الكلوب نسن بور ميتر ان اكزومبل لي زوتر كلوب وزميرنا اي سي سا البروبليم الحاجه يلعنوا الحاجه زادن سي سا سي فيرتي غير هضرنا فلاس comme c'est un crime. Ah oui, le drapeau, quand il a un drapeau pour le printemps berbère, comme toute une histoire flash, mais quand tu vois des trucs comme ça, des gens avec la crise économique, des supporters veulent aider le club, c'est une première, c'est une première. La GSK va se prendre en charge avec l'aide de le soutien de ce supporter. Ils ont pris conscience, le peuple de la GSK a pris conscience de la nécessité d'être soudé derrière ce club, la solidarité, la contribution. Donc le peuple a pris conscience, c'est une très bonne chose, c'est une première en Algérie. Donc هضرنا افتكر قبايلنا غير لقد فاخر كونكوا وكذاك احمينا لا جياسكا وتحمينا هضرنا كان في اساس ما دير الحاجه دي ما يعني بروبليم هذا الهضره اي كونت توضح الحاجه نتاعك الي انورم سي لو سول كلوب اون Algérie tout à fait oui سي لو سول كلوب اون Algérie يخدم لا راديو سي لو سول كلوب اون Algérie يخدم من لو ويب نسال يقدر تخدمنا الحاجه هذا هضرنا في شغل كي moi c'est un exemple les autres clubs التخوي مو نستنظرهم خارجين عن دستي tout à fait il veut pas ça هكا تفاصيل مسيو كلاري بون كوراج هكدينا تنمرت سوسدا دونك ودنا دار اسمك سي لاس فيغاس مي اسمك ودنا كيسمي حميد سي لاس فيغاس حميد لي زوريجين درا الميزان اخويا حميد تنمرت سوسدا زول حميد صحاب لاس فيغاس دي امريكان دونك اسيو تكمل دي راديو جي اس كا وين غادي تسول مرحبا يس دونك نتراجعوا وين يبغى ندي سولا راديو جي اس كا تيملي نساء تم دي كي غاد فكره كان غاشي بون زرا مو كل ما داودا باللي 3 مليليت كنا تم دي كي غا فلاش ونص دي ستاد دي 1 نوفمبر لي 8 دو فينال ند السلامه اللي تم غرض مقرات تاخذ من تيملي اللي تم قرات اميورا لنا على هذا كار دو فينال الزول الو الزول سلامه الزلمه سلميت الزلمه مره في الاول سلامه مرحبا يساك في السيليم صافا تربي لو فون بوب مقال لو فون بوب سكرتي من الليل تسكرتي من الليل علاش ان شاء الله تبدي ذاك لا فيكتوار لا فيكتوار كنا نسحر بها انواع تنسى سي بو خلفه صح لا سلامة يعني قد ما انا قد كلش خاص خذود ثاني خاص خذود كلشي الله يبارك فيك قوار بالخير خاص خذود خاطر هذا يقوش ضحت من كي غير الصحاب لا بدي سير بالن سير بالن لا لو قد اونفا ان شاء الله السلام نخدم فوالا السلام نخدم في ملي تم قرات نولي في ملي تشبح مليح لا جاز كتخدم في ملي تم la qualification des nouveaux joueurs avec les joueurs de plus. دايرين السلام المولود صافا لاباس ولا صافا دايرين السلام دايرين السلام تمدي ذاك ان شاء الله قرا نفرجي تمدي ان شاء الله سلام بدينا الحمد لله ان شاء الله هذيك مال الفرحه بخام لا جي اس كا ان شاء الله فرحوا كل سيبورتر لا جي اس كا نقبل فودي غازنا لا ديريكسيون قالت كي يخدم قرا ان شاء الله انا نساعد لا فيتيس التيزر ان شاء الله وي هاك نسلع مولود كنسلع
لكن ان شاء الله la fin de saison va faire quel titre là le vol direction un titre de il faut être optimiste il faut y aller ولا شي سنه ديك اخرى انا لا ماشي اوبتيميست واش غادي ندير bien sûr ah oui تيجي اوبتيميست dans la vie mon ami اوكي اخويا يا اخويا تنمير سوزه صاحبتو لك تنمير سوزه ماشي بولا صحيح صحيح تنمير سوزه تحيت دونك سي ودي تكمل سنين مول تنميرت دي ساون سيبو خلفا دونك سنين تنميرت دونك نعدي الو الزول الزول في الاول الزول اسلامه ذاك ياسين الباري اسلامه ياسين الزول في الاول مكتليم لاباس لو فون بوب نتراجعوا ثلاثة جوسكا مانتنون اوني بيان انا تمديت ان شاء الله اني لي اكثر اني لي اكثر ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله يكمل الفرح كاين ثاني ميرت الاول ايوا انا كنت خدمه مالوروز ما روح انا تمرت كل البرومي من 3 مويت من قيمه مزرعه ولا نمشي كلشي فيرمي سقسات نمشي شبان ولا نمشي هنيدا ندور روح انا تمرت قيمه 3 وكون نص ولا مشات نولي لي ماتش ولا مشى نولي لي جوار دونك مالوروز ليسونسيال جات كانت تدور بزاف تروح هكا ياسين وكان يدور حدا البيرو لا جاسكا فا تروفي ان مويان لا دوماج لي بورت سون اوفيرت لي بورت دو لا جاسكا سون اوفيرت حنا نخدم لي راه فرحونا نولع ليكيب نشريف من اللعب وي انكاطر جوست اكوتي فيغا دونك هذا دونك ان توكا يعطيكم صحه وين نخدم ان شاء الله حلاين عالي تجدون ان شاء الله كملت كاع بريد النور تنمرت ياسين تنمرت ياسين دي سون سيباري دونك سيودي تكمل دي راديو جاسكا اسيود غرون دونك سنيني هو قاعد يتابعن وقاعد يخدم لي كومونتير وقاعد يغدي يسلن مره اما لو سوبورتريس سنيني الزول لحميان في الاول ان شاء الله تم ديك تسير تمغرات طمقرات زول بشي كلاري الزول سلامه الو وي الزول بشي كلاري الزول سلامه والله لا والله صافي طروب ويا كذا السياره كتطولش مرحبا يسك لا سلامه ينك ساخم راديو جاسكا اقلك بيانفونو او كلوب يعطيك الصحه فودي كرزن يعني حنو في شوارع كتخدم والله تنمرت ذاين الصراحه دونك كاينين عبد الرزاق دواسيف دي بايرن بايرن قلت سي ميونيك بايرن دو ميونيك الغاشي لا قد فهم وزرد على مشي كلاري ذاك باش كنا سوى هذا الماتش ديال صدي ارينا ذاك الفو كتسير ديجا اس كونتريبيا ديجا تسير دا سي بورتكس كونتريبيين بور بايرن دو ميونيك كاين شحال هاكي صافي 26 هاكي هذاك هادشي غنمشي شبا ولاش والله حتى هادشي غنمشي شبا ولاش وكذاك شريف ملالي في كاس القيمه تروح على الغرفه نهضر كويسن زرا يمكن قبيله كذا هذا شي ديوغنا إن جمالي تمارا يا بسلام ما تشد ما يدري ميتي يا شنو ياس كي سالم تمورنا بصح وي من جمال قطع جياس صافي هذا تمير كاع من هذا كاثن وين هذه الكلوب مي تربح انت ولا كل مقر كان النمبر دو هساك ينقص بارابور باقي كان فاهم يا ودي كاين لا فيريتي كاين اسكا يعني افودي كرزنسيه كاين يمشي من لا سينا كمل وتحسي ساري وكذا كيفشلن وكذا كيتروزون هكا كمل نقل غيذي اما خساره ما تربح لا كان هاديني تنمرت عبد الرزاق تنمرتي صحاب صاحب كلاري اود كانت هاد اللي برد انا نروح نعتمر والله انا مريت بيكون هو اللي نهضر يد ونمشي ناكل لا سلام عليك لي بورتون اوفيرت كاين تنمرت سوس دا عبد الرزاق الزول حمايني صحاب الالماني وكلي باسكو الناس كي غنتفضيون ديال الالمان دونك سنيني الزول دا حمايان الى سيبورتي لاجيكا ويحمل لاجيكا ايغلان ديال المانيا دونك سيودي تكمل لا سيودي ديال راديو جاسكا سيودي تكمل غرون وين بغانا دي سيول
مازال نسى شويه الوقت. دونك وين نبغى نديسي ولا راديو جي اس كا سيني ان سوفيس. دونك ترجوينات مليليت دناو تي مليليت ترجوين تم ديك في 10:30 قلنا من نوفمبر اكد هذا الملاحه. دونك سي لو ريتروفاي اونتر ملاحه وكد لا جي اس كا هي اون هيستوار اون كوب دالجيري. دونك تم ديك ان شاء الله نولي مليليت يشبحن ان شاء الله على جي اس كا اتربح اتكاليفي اون كار دو فينال اتكمل المغرى دوك خام لا جي اس كا. اوكي لي سيبورتير نسد فرحان برانا نكمل. دونك سي ودي تكمل سي ودي نقول الو الو الزول الزول السلامة. ترى بيان لو فون اون بوب. الحمد لله كريم فيه. وي تسكرتي من الليل. الله. هذا هنا سي بيانتو هذاك شنو خلا. والله بون كي نسوي السيد سعيد الله يرضى عليك. سعيد لا سامحنك لا سامحنك مرحبا بك سعيد. سنسو دوك سلام اذني اصحاب اذني غير جواهر ماشي ديون. جواهر يسوي قد حق لان جوت ربا راجل تو تابي لان الجود دار لان تسق لنا. قول لنا تحق يعني. دونك الحقان سوجاس. قلنا باسكو نخاطر دونك نقول سوجي ند زادمك راديو لا جي اس كان نفكد يسالنو كاين لانك خام ند باللي لي 3 نوفيل كو سون انات نفكد لي 18 هذيك من هاي ديال ليست نفكد لي 18 هي اللي تم ديك لا فيد ماتش ند باللي 3 مليليت يتراجعوا نكد ند اسم دي كي في 10:30 دونك سي نكون اون فا جوي لا كاليفيكاسيون بور لي كار دو فينال شنو وليت مليليت جوعان. وي غير كامون بروستيك الماتش برساكيا. وي هذا ديت ان كارت دو لمزورو ما الا كارت دو لمزورو دي فانا ما الا حارسنا شويه جيسكا اون فا غانيا ماكينه 3-0 نورمال. داكور ماركي سعيد ماركي 3-0 نسلم الناس نسلم هذه اللي نسوين دقسك سوين. كانت دينا مسيو كلاري زغار كسيف لا. وي البروبليم الا يشري لي جوار نتدرى لي سمعوا بور با فيكسي. وي وزرا غير كاين كومون كيسك خدم الموطور اسك سون كونسيون اسك ولا راك ديني الساد اسا نادي ولا راك ديني الناس اللي ناس نوزافون جروبي تو باسكو نسا اسلغ ما ينسلع والله راك ديني ان شاء الله كان نكون السلام كان نربح. ماشي كان اون لا شونس نكون انا نونطوني لا ماكيا. فوالا شو دي فوالا ها تو با بيدري كنت حاجه كيستيون انا كنت يلا مسيوريو الا مليح الديريكسيون اللي تاع اليوم الحمد لله تجدو مره باك كاين. مي بغيت نير سيرتين جوار زاسكو ذا كان في الاسالة راه جاس كان نغلق مخدم لا بيان صغار فهموني شنو قايل لي. يعني با بوكو دو دو 3 جوار سي بون انا نقول ترى نولي ان شاء الله نولي ثمن اللي تشبح ندم ذيك ومن بعد ان شاء الله بيان سور كاين ثلاثه توجور امسي كناري كنت توجور في جيسكا ما تحفر ما تنكر ما شيء كاين في جيسكا راه ليش ما عرفت جامي ما لا شويه كريتيك سي بوزيتيفمون دون ماشي غير وين انا نكون وين نظن في دونك ولا قلا نخدم فهم ديك نخدم ديال الماتش تم ديت مي نخدم راديو كوم سا اون دوني لي انفورماسيون يقلان بيان سور ديجا تاكم صح سي سور ديجا بروسبكتي نطس لي سيبورتر. وي اون ريسبكت لي سيبورتر لا جوسكا دايلا نوكل لي سيبورتر اكيد الحو اكيد الحو سيبورتر لا جوسكا سيبورتر ديال سيبورتر لا جوسكا وي لا خاص يوي ما خاص يوي صافي تو تافي دينا صح على هذا الوان صح عطركم دير كل ما دير لا جوسكا اللي جوا راك انا كنلاعب سيبورتر كلشي. تنمرت سعيد تنمرت زول دحماني صحاب عدني دونك سي وليت تكمل راديو جي اس كا. الو وي الزول الزول في الاول الزول سلامة شي اون ديريكت اقلك اون ديريكت اقلك سريد راديو جي اس كا.
الزول مسيو كلاري الزول السلام عليك مرحبا يسك على راديو جاسكا قايكون ديريكت يلا الله يسلمك مسيو كلاري نبيل سي فوردولو لا السلام عليك نبيل الزول د حمايني يسحب فوردولو كل يسحب الجزائر هاك الملان يسلمك دوريجين واسيف وي هات واسيف دارش لالي غير اللي قلا اللي لا ديريكسيون ديالنا قاد واسيف غروان وي زريع فوالا دونك ماشي ربنا هاكي كاين الله غالب ذاك اللي الله غالب وي اش عندنا نبيل تم ذيك الماتش يترجوا هنا هكذا الناد دونك سي 8 دو فينال والله نسالم ان شاء الله بال فيكتوار بال فيكتوار يمكن تحسوا افيك ان سكور لور 3-0 ان شاء الله حس غاسكاكي مي ان شاء الله نولي النيفو ريكري خرصوم سين ذي تيتولار نولي فوالا نولي شاطني دروات ان شاء الله نولي بوعليا والله انا طري بون ايكيب والله نسعى طري بون ايكيب اون ايكيب جان تخلص شي طاح ليكسبيريونس لان كاليكسبيريونس مي لا ماجوريتي دي جان والله العظيم نسعى طري بون ايكيب والله كون نخدم ما فوز ديك فوز وحقا ربان دنينا والنا اسكوساكي كاين ومنغ ليكيب تاكي ومنغ يس في الديبي زان مي تبدا مي قبلوا سكوساكي والله نايس ساعة 3 مليون زادن 3 مليون تدفير تاكين ساعة نهد مدي تاكين ساعة مردي لو مسيون ساعة لو 16 سفاكس دونك لي كار دو فينال دو لا كوب سي دي زيبروف وي سي دي ماتش نويت وين كوني سيري سي لي ماتش سون تو لي ماتش سون ديفيسيل كدينا وسلغم لافاgne mais on va les jouer à fond avec l'esprit de la gagne. Il faut bien gérer. Ouais. انه الماتش اللي عندنا كونتر البور مي لا نطاس ليفر لو من لافان مي سون فو مي لافان يفو فار لو تورنوفر ماشي الوحوش ويكي الى قاعد يبدل سي ماذا يقيم كومام ماذا يقيم ان بوان ليكستيريور عطوني هضرت فلاس هذا الفلسطينيين سي ان بوان ليكستيريور الحاجه اللي نسالها نبغى ان فيكتوار بصح نبغى ان فيكتوار ماشي كل ساعه الفار سي سا الفوتبول توتافي سي سا الفوتبول سي سا الفوتبول مي كيف غادي كيف الحاجه ماشي كل غريب ولا شغل وي والله عارف لي جان زير كاين التافا غطاس لي جان تافا لي 21 جيم اللي ندير مثل ولاش الكورونا لي 19 والله ما تلاف تاكي دي الجير دي تيزيتيك والله عارف صراحه في التوالي لا مي جامري بيان مسيو كلاري لا باج اوفيسيال كينون كنوي جامري بيان l'un des jeunes dégués ont le U21 حتى مدلو تنسينا راه اما سينيسا ما سينيسا بن شلوش الا نطاس لا بن شلوش الا هواري البوترني الا هواري سنت الا عبدون لارير سونترال سميس لارير سونترال ربي يروح يسميس بن العباس بن سا دقس جامبري بيان التلفزيون لو لايف لي ماتش لا تنخدم لي لايف نخدم لي داني طون كيخدم لايف واقيلا داني ماتش ني بون كونتي جو عليكسور سي ان بو ديفيسيل مي دوميسيل نخدم اللايف ني اتني ديكور ميم ليكستيريور تو بو مسيو كلاري ميم ليكستيريور تو بو لا راه نتوري لي باج وي ديال ليكيب وي هذا خدم لي لايف على الاكستيريور الانتيريور مي الحاجه العالي تاكي الحاجه العالي بور لو كلوب بور لي جان ميم فورا ام لو جان كي ما سينيسا بن شلوش لو كان تخدم لي لايف لي ماتش هكا قبل ما تشوفوا من الفيديو ان فيديو مينيموم دو 8 مينوت بور ما سينيسا بن شلوش تشوفهم دي لا باج اوفيسيال ان فيديو فوالا ذوالين لي سيبورتي لا جياس كذوالين فرمات ترى تزر نغاشي كاين سناخ الى ذي البورج كنت جاس كرسي البورج سي طري بون جوار تشوف لا باج هكا دونك هذاك دار نبيل
هذاك درنو يترسو نيميرو 36 دونك 36 يترسو لا هو ري طاسي لا نطاس بوساحله بوساحله والله دي زيكسيلون جوار بوساحله بلا بس بوساحله وي الا الشطاقي والله الشطاقي يمكن يولي فريد جاسكا سول كونتر توس هضرك في اللاس صافي بيان لونطون شحال كي هضرك في اللاس تنمرتك لا انا ريال دروا الشاط سكن كرون جوار تنمرتك انا بلا دو فاسون ناك تنمرتك انا خسرتك قلت لنا يا با دو سوسي فوالا باسكو حصلنا كانت السوضه السلامه مش طمو ولا شي غير بيان سور بيان سور السلام يسحب فورد لون جينيرال صحابات واسيف تدرتي وثا ذلالي لا فامي وداين دا ملان فوالا ودا يسيفك سنات نوت سندرا تنمرت ستزدا سلام ولا ننسى داكور تنمرت ستزدا يعطيك الصحة تنمرت ميرسي صحيح تنمرت دونك سيني تنمرت هنا بيلدي سوى سي بور دولو ديال الجزائر دونك هذا نتفى انكالو لو ديرنيي دونك لو ديرنيي كنا الو الو وي الزولا مسيو كلاري الزولا السلام عليكم اون فا كلوتوري سيسك رابيد كان كاع دونك فوالا لا السلام عليكم وقتيني الو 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 دونك زرغ غنودي سولن دونك نبغى نكمل يدس اون فولي كلوتوري ميم تعدى شويه 6:30 مي نبغى نطفي نكارو باسكو دانا راه دونك وين دينيا هكا نبدار ثقارت دويلت بوساكي الو الو وي الزول فلاك الزول سلامة مرحبا ياسك فوالا نوغالد نحن كروتيري نوغالد لا سلامة عليك الله يسلمك سافا مسيو كلاري سافا لاباس ولا سافا كان يدينا مليح جيسكا بيان سور يا با دو سوسي لا ربي جيسكا لا ربي لا جيسكا اسمك سكيباري انواع السيري فوندو مصنع ولا مصنع نو فوندو دي فرنسا دون 41 واريشان فوندو ومن بعد ديك شنو كتشني اسمك يمكن سمير هي قرا سمير لا سلامك سمير الله يسلمك سلامك سمير الزول دحمين اصحاب فرنسا شادين هذاك رابيدمون باسكو نروح نبوكلي لا راديو دونك نتشاك خليك تصولد مرحبا يسك دونك اش غادي ندير فوالا انا نخدم ما كيجرز مليح ان شاء الله غادي نربح ان شاء الله خلينا نكمل جاسكا تكمل المغرى ان شاء الله تكمل المغرى خلينا نكوماسي تلغى ان شاء الله باربيكيو شاعل ان شاء الله تكمل نكمل جاسكا تربح لا تقرز مليح مليح لا باربيكيو نخدمو كل لا بروجيت كاين كلشي قال لك السحور دونك هذا الماء السحور اسمي دونك هذاك دينا تنمرت كتي دي سولون دونك فوالا ان شاء الله تناول تنليت ان شاء الله نكاليفي لي كار دو فينال تم دي ذاك تكمل المغرب كخوا من لا جي اس كا كاين تنمرت ستوس سامي دونك هكا دار دويلت تقالت دويلت بوساكيان كود ساميري دي ساون سي فرنسا اونيني تنمرت ستوس دا وقادي غادي تبانو كلي وغادي يخمم لي كومونتير وغادي يغدي سلاني وغادي دونك سنيني تنمرت ساد ويدي دلاني يدنا اون ديني تجي غونا هذا الخير عرفت دويلتي دير الدون تدرتي لا جاسكا وسقت سناوي يا بابا الشيخ ما يبغى سيدي ربي يا بابا الشيخ وسقت سناوي